سلام مساكم صنحو اتو برهاني كاب دهلك هيدروبونيك نحجي سنبت على 16 ورا 8 26 مالتي لو معلتي ناب حزب تقرب الله الى حسكوا مدبيا بعبي خا ناي اكوبونيك تمرتي نجمر سلازلنا نعون مبرهي نلوم معلتي نعين عخم زرخبه حدا فطاريمو مسغانو خا يخنو thank you حجي حيزلكم متزلخو بزعبا ذا اكوبونيكي زي اكوبونيكا انتايو ناي بون ناي عسا كمي غيرنا عساتات كنفر نخيل مالتي مجمريا حجي كنريو زلنا بوتا ماي علنا دي نرمو ابوتا ماي نحردا علنا خوينا نزي لك بوصايتات زي ولو مالتي بوحد وصاي بعلخات سريخه تغبرو مالتي سلازي زيا كنري اخلنا فور اكزامبل زابوتا زيا كنديا ندحريلنا 5 متر ب 5 متر زيا امقتا 2 متر الله ذا 2 متر ابزي انتاي نطقم ماي كاب كال بوتا اتمصانا دلا ماي كاب كال بوتا اتمصانا دلا نزيا 5 متر ب 5 متر ندحردا اكعيتنايا ابزي حنتي متر بمتر زخونت جانكشن مالتي مكافافليت نغبر مالتي ذا مكافافليت زيا كمين رود مصات كمين وتاز مصات زيا حنتلاتنا وهابيتكا حنتلهنا اكافافاليتكا حنتلهنا سلستلوانا مالتي سلازي زيان مقاصاصرين كاو ابزيا قلاي مساتنا خا موصيت كالاتنا حجي زماي 3 سمون ويكا حدا ورحي زدلي كاو كنوح يبلو سلازي مايك نقبل علينا بزي كم زنري دلنا يمصالو مالتي زماي زيات تهبالا كوص خلخا تي ان خفتا مالتي تي امس كفتنا يا خا تماي ندغت وص مالتي ندغ وص يا خا انا كالت خيد مالتي نابي كنت خيد كندري عينا سلازي زي امسل ابزي نابنت ميل اندحر غيرنا لنا بزخا في ميل كنغبر نخلينا مالتي سلازي ابزي عساتات اندحر غيرنا لنا منالبات انسساتات كيمصو بزنيت غيرنا كنكلكلو نخلينا مالتي مخناتو حد غزه مصم يوزوني سلازي مكالخاله نغبر علينا مالتي زي ادسيم كوميا دايركت مصيا زاون 5 ب5 دايركت مصيا نزي عديلات ادلا كفتا مين افتي زلا جانكشن مالتي تا جانكشن نزي امس عدلتا زي اخا نزي اتعدلا مالتي بز خيدالا نزي اتعدلا كو قصيلاون نزا سالسيت تتعدل مالتي نابزا مرخبتينا هنكي زاون 5 ب5 طلقتها 2 متر يا مالتي اذا حجي ولا حنت يبلون حصا استسرح بروسيس يبلون تخعيتو كلي بقى تخعيتو ابزي ماي ملي الله مالتي سلازي زي طرحان صاناتا ابزي لك مص ادلاخم جانكشن زانري ادلنا ها كافتي امصي عديلا خفتا ذهبتنا عديلاتالا نزي اخا كيدا تهبالا مالتي كاو خازي اخا نزي املشا تعدلالا تموصيت كالك اتي اما اخلالا ندغتو صالا مالتي كوم اندابله يخيد مالتي ازي اخا دسيم حدا عينتين بكابزي عند بقسا زي اخا ان حلت ثلاثه حزالا كابزي تبغيسا بنيو تقبيلالا هيبالا عديلالا خازي زي انكا لك ابز مصالاتا تبو عساتات ونو لكم زنريم زلنا زي حج ماي ناي كلته سومنيا تياصل بيچا خوينالا رسيحلا زي اخن صريلالا تياسلسه سمون غيرالا زي اخا خلته سمون غيرالا مالتي سلازي زي انكم زمسلا عساتاتكا خم زنري دلنا حجي صحي فوتويم يوصلو ندغ مالتي تمعدليتكا بتلا مالتي لذي زماي كمزيلا نصريت ابزخا رسيحلا مالتي معلتي almost ورح غيرالا زي لك ابزخا جانكشن هيبالا مالتي زي حجي كلتي هيباتنا دلا زي ناي مودعتا سلازخونه مصيوالو تعدلالا زي انا كلتي يسي جانكشن زي انا كلتي ناي مودعتا سلازخونه بزي تقبيلا تعدل طرح نابكال ديستريكت تغبر نجر يلن مالتي سلازي زي اخا لك هم 5 ب5 كابزي تقليلو تماي كيدو نابي يزخيد ندحريلنا از مايزي اوريدي فرتلايزر سلازخونه نابينا نطقملو نابزي ناي الرز حرشاينا نخيد مالتي از الرز حرشا زي ما يتريو لهم رز ازي زفوتو له مخنيات كومو سلازخونه الرز سلازخونه اتماينا ناي عسا ابز مصيلو مالتي كلن ابز مص المسس اور حس حدا غيزي قيار ركبالو مالتي زي سلازي اذا خا روس كا
ኣብ 6 ወርሒ ሃርቨስት ዝገብር ማለት እቶቱ ማለት ስለዚህ ወርሕ ክሳብ 6 ወርሒ እንዳቀየርና ከለና ማይ ንህቦ ስለዘለና ኩሉ ግዜ ታይ ኮይኑሎ ውጽኢታው ኮይኑሎ ማለት ስለዚህ እዚ ኣብ ጀማሪ ንርኢ ኣለና ኣብ ዝቀጽል ከዓ ዕብየቱ ኣብ ከመይ ደረጃ ኮሎኻ ክንርኢና ማለት ዋላ ዓቢ ኮሎ ማይ ኣለዎ ልክ ክንድቲ ኣብቲ ፊት ንርኢ ዘለና ሳዕሪ ክንድኡ ኮሎ ማይ ሙሉእ ኣለዎ ምክንያቱ ወርሒ እዚ ዝኣክል ማይ ስለ ዝወሰድ ስለዚህ ነቲ ሩስካ ብጣዕሚ ዝበለጸ ፈርቲላይዘር ስለዚህ ንሕጂ ዘቕረብኩልኩም እዚኣ ትመስል እዚአን ከዓ 4 ቦታ ኣለዋና ኣብዚኣ ማለት 4 ቦታ ነናይ 5 ሜትር ብ5 ሜትር ተደኪነን ንርከብ ኣለዋ ኣብ ሓደ ቶን ዝኸዓ ካብ 250 ክሳብ 500 ኢኻ ዝሕስስ እዚኦም ከዓ ከከም ዓይነቶምን ከከም ዋጋኦምን ከዓ ንዕዳጋ ኣብ ወርሓዊ ዕዳጋ ክነቐርብ ንኽእል ኢና በዚ ቀሪቡ ዘሎ እዚ ተስቶ ማለት ስለዚህ ናብ ካልእ ከብለኩም ኣብቲኣ ክንከይዲና እዚኣ ከዓ ሕጂ ሓንቲ ኣብዚ እንታይ ኣላትና እዚአን ከዓ 5 ሜትር ብ5 ሜትር ኢና ኢልና ጸኒሕና እዚአን ከዓ 15 ሜትር ብ15 ሜትር እዩ ንምንታይ እዚ ከባቢ 1000 ይሕዝ ኣሎ ማለት እዚ 1000 ይሕዝ ኣሎ ኣብዚ ንኣብነት ኣብቲአን ነዞም 250 ከባቢ ንመዓልቲ 3 ኪሎ ምግቢ ይዘድልዮም እዚኦም ከዓ ከባቢ 5 ወይ ከዓ 6 ኪሎ ንመዓልቲ እዮም ዝወስዱ እቲ ምግቢ ናይ ዓሳ ማለት እዚ ከዓ ክንርድእ ኣለና ኣብቲኣ ንመዓልቲ ክንደይልና 3 ኪሎ ኣብዚ ከዓ ክሳብ 6 ኪሎ ይበጽሕ እንጂ ናብይ ክመጽኩም ደለ እዚ ኖርማል ክልተ ዓይነት እዩ ዘሎ ሲሚንቶ ጌርካ ትገብሮ ወጻኢታት ኣሎ ኖርማል ኪዕትካ ከዓ ትገብሮ ወጻኢታት ኣሎ እንጂ ሓደ ግዜ ኣብዚ ሕጂ ብክሻ ጌርና ሓመድ ጌርና ኣለላና ስለምንታይ ነዚ ጭቃ ንናብ ዝኸይሃጎፍ እንዳፈረሰ ከይከይድ ንምክልኻል ተባሂሉ ዝግበር ይኻል ዋላ ሓንቲ የብሉን ሲሚንቶ የብሉ ብታሕቲ ተነደቀ ነገር የብሉን ኣብቲ ተነደቀ ኣሎ ስለምንታይ ወጻኢታት ንገብር መጀመርያ ብኸምዚ ሎካል ክንከይድ ኣለና ድሕሪኡ እንድሕር ደሊና ነቲ መሸማዕ ንጥቀመሉ ዓዲግና ነምጽኦ ዘለና ሕጻዲ ሓመድ መሊእና ከዓ መኸልከለ ንገብረሉ እሞ ንዝኾነ ናብዚ ዝኸይድ ሓመድ ወይ ከዓ ተባሕጊጉ ዝኸይድ ነገር የለን ማለት እዩ ስለዚህ እዚኣ ሲሚንቶ ከዓ ንህለ ማለት ሲሚንቶ ተልካ ሕጽ ኣሎ ሲሚንቶ ኣሎ ገለለ ጌርካ ወጻኢታት ኣሎ ናይ ስራሕተኛ እሱ ይኮነ እዚ ኖርማል ብኖርማል ክሰርሑ ትኽእል ነገር ያቅርበልኩም ደለኹ ስለዚህ ነዚ ዓቂብኩም ክትኮኑ ተስፋ ገብር ላይክ ሼር ኮሜንት ከዓ ግበሩልና ይኹም ታንክ ዩ ከምዚ ንሪኦ ዘለና ኣብዚ ከባቢ ዓሳታት ርኢና ከምኡን ከዓ ናይ ኣጣል ከዓ እናልኩም ትሪእወና ኣለኹም ሱባሓት ኣዝየን ከመይ ዝበላ በቃ እዚ ዓድሲ ሳዕሪ ትሪእዎ ኣለኹም ኣብዚኣ በሊዕን ብሰዓታተን ይወፃ ብሰዓታተን ከዓ ይኣትዋ ማለት እዩ በብዓይነተን ኣለዋ ኣብ ዝቕፅል ከዓ እዘን ኣጣል እዚኣተን ናይ ሎካል ኣለዋ ሃይብሪድ ከዓ ኣለዋ ናይ ሳውዝ ኣፍሪካ ኣለዋ ናይ ዝተፈላለዩ ካልኦት ሃገራት ከዓ ኣለዋ ማለት እዩ ስለዚህ እቲ ቀንዲ ነገር ምደቃሊ በቃ እቲ ስራሕና ስም ኣብ ምርምር ምስኣተኻ ከመይ ጌርካ ኣዳቂልካ ክስታይ ትገብረን እዩ ንዕዳጋ ተብፅሐን እዩ ከምኡውን ህዝቢ ንዝሓሸ እቶት ወይ ከዓ ምህርቲ ንኽገብር ከዳቅል ክኽእል ኣለዎ ሕጂ እንታይ ፍርያትና እንታይና ክንገብር ዘለና ምፍራይ ጥራይ ዘይኮነስ ኣዳቂልካ ምፍራይ ክግበር ክኽእል ኣሎ ስለዚ ንኸምዚ ኦልሞስት ሕጂ 120 ገለን ሓባ ኣለዋና ማለት እየን ከምዚ ትሪእዎ እንደለኹም ኣብዚ ንሪኦ ዘለና ናይ ኣብ ውሽጢ ዓሳ ኮይኖም ደቀቕቲ ማለት ካብ ሓደ መዓልቲ ክሳብ ሰሙን 2 ሰሙን ዝፈርዩ ኣብ ከምዚ ክፈርዩ ይኽእሉ እዮም ማለት እዮም እዞም ንሪኦም ዘለና ኔት ጌርካ ኣብኡ ተፍርዮም እሞ ካብዚ ከዓ ብቐጥታ ናብዞም ትደልዮም ተፍርዮም ማለት እዩ ምናልባት ሕጂ ካበይ ከተምፅኦም ኢልካ ካብ ካልእ ትካላት ከይድካ ከተምፅኦም ከለኻ ዘሎ ወጻኢታት መሊእ እዩ ምክንያቱ ኦክሲጅን ሒዝካ ኢኻ ትኸይድ ወይ ኣብ ኦክሲጅን ፕላስቲክ መሊእኻ ኢኻ ትኸይድ እንታይ ማለት ዓሳ ማይ ምስ ገበርካሉ ኣብቲ ፕላስቲክ ከዓ ኦክሲጅን ከተእትወሉ ኣለካ ኦክሲጅን ኣብኡ መስእተኻ ትዓፅዎ ስለዚ ናብ ሓደ ናይ 3-2 ሰዓት ዘኺደካ ክሳብ 4 ሰዓት ዘኺደካ ቦታ
تخيد حساب هذا معلت مالتي عصا حسكا كتكيد تنقصاص تخيلها طرحو جين أكسجين زي بيقولوا عصا حسكا جن كتكيد أي تخيلني هم مخناتو خم تكاي سلازي كم خيكونون إحنا جنابزي بقت أبزي نيت زفرم كابديها بقت نفتن نري أزلنا عند تنقصاص خيد مالتي سلازي زين أي مفرة إيو ناشتي أم أزيم 0.0 جل ملايم زي أتوم مالتي سلازي زي أتمثل أبزي نيت غير كان أي مفرة مالتي قال إنك تسألينا نابزي زلنا بوتا كن رأينا مالتي ولك أرينا بحكي عدلنا تاتينا مالت وصينا تسديد كاخم زعينة عدل كتركب قليل نجار يكونن جنزب الكان مركب حدا إذا نجاري فلتت جن أزي كبيديو جنزب حتى كا جزء حتى كا مؤذبة فلتت ون حتى كاي سلزي نزي واقع خفيل كا بس إخا أبدل على درجة نحزب خا كم زعينة عدلات كتكافل أنا ندعي تأجع يزبله تأجع عدمنت عنا نهب تأجع يزبل سلزي أبز كل سب بعقمو موياتات ندحر أطري وانا نبع العبس أجع يخبل زخيل تمرتي تمهيركا أوكي تمرتي تصبغي من تاي قدلاتون كتفتح تخيلها شجراتون كتفتح تخيلها أم ودعتو أكن نب حدا مدمدمته كتبتصح كتكل عليك معناته قبراو نجار كتقبر كتكل سلازلك حدا سب الكونفيدنس دلوا رأس تأمن دلوا كا ننفسه خينو نخلق السبات يزخون سلازي نسخها من إسي كتحسب تراخونك ننفسي كوينه نخلق سب خنول زخو زخال كان الحرد حسب كونك السخا بلو سب ويكا عود سب إخام عليك سلازي مجمرها كم يجري بيزنس كجبر الكادو يكون كتحسب ذلكاس كم يجري تمهيرمو نتاس تمهر كوخا بزاز ذلخوا نجر كم يجري حدا نجر يجبر الكا تبقس حدا نجر كجبر الكان حدا تبقس كخا كلاي كتجبر دتسق مكان نجر يلن تراي اتحاد الكا مبقس اتدل أبزجن عقلي لعل خلو تعجستي تتصورنت مخنياتو خطبقس كلها بزح زقات مكة نجارات الله سلازي نزيهم تلونتك كتراجعت عليك تاي مالتي كتبقس كلها كاب أبقون خاد اللوز جميرك كسب أبقو عزو تخدم زلها زقات مكة سلازي تفلت تايدا دلونتك تتصورنتك تعجستك أبزي إتي ناي منفعت كألتك مجمرة زراجاجز أنت دقا حدا نجراجات مني الكا ندحريت تملس كونكا وي فرحيت أتون تحرب أخونكا نفتس دلعوت كتبتصح أي تخيلني خا سلازي ما هوي قبلك زخان نجر تبقس أفتاس تبقس كلا مشي نجر دحرة فتنجات إماتك successful يخ أو السبيخ مخنياتو نعا زي رخبا سبون علي مخنياتو أو تسب كل جزء أنت عند أخونا إدخيت عند ودقة عند تسعيز خيت تردي خني أو تسب عند أخونا إدخيت عند ودقة عند تسعيز خيت سلزي موداكا كج أن أكاي ولا تايدا مسودكا مستساخا من مخانكا نفسها بعلي إذا نجرك سلازي أو سب مخانكا أو إذا مسكرلك نفتناتك أنت زي بس حمقن كل جزء أب حدا خلو مخانم كتستبل علىك يخبلك زخيل سلازي كل جزء أنت كتستوعب لزلك سترونج تكون علىك سترونج تكون علىك حيال بعد تحساسبخ بمورالك بصراحة هذا إذا نجاري بصراحة زخانة سبك صراحة خيلي زخانة سبدي صراحة أي صراحة خين انتهي ده إيتين السخاخ تكونوا وين السخاخ أمرك صراحة خيل نجار تهلي أبو عمرها لسرت كام نجاري أبو عمرها لسرت كام نجاري نمنتهي أودك جبرك كذا خاله كفتودك التسيخة أبو عوت مبصحة أميزك نخلو خجرمي خيلي سلازي
إزي إتناي مجمرة عوتاتك داريو بعلي خمات صراحة بعلو خزاربي سبات وعلم خزاربو الكاين كم زد بلك عوت سبيخة تبقس تمهارك زي آخر الدلي thank you يغني الله. You said you have like 6,000 in there. Yeah. All the 6,000 they come and eat from here. Yes. What? So long as when we are feeding, this is the way how we do it. You don't feed in one position like here. You feed it here, you feed it here, and you feed this side. Like that. But you don't need to go all around the No, pool. so that one is helping not damage fish to damage in their cells. When you just feed the feed in one position like this, fish will come and fight Yeah, right there. when they want to eat food. So what we did, we just spread the So the different Side. size. this side, here, So each can get this side, without fight. without fight. Because the moment when they fight, they are damaging themselves. Kill and each after other. you get the mortality. And that one which is very bad. And to control is really easy just for you to feed. But when you feed, not to feed in one position. You feed it here, you feed on a middle, then you feed your side. Then you feed your side, middle, and this side. So that every fish is healthy, every fish is get food. So those ones eat that full bucket. Yeah. So every time you come here, you need to bring a full bucket. So now for this one, for our future breed stock, for them we give enough feed so that every fish can eat and get survives. That is why now this one I'm going to give all these buckets. The more they eat, the bigger they become. Yeah. Because now our plan, we want to change our brood stocks. So this is our future brood stock. So we're supposed to feed them faster so that they can grow faster. Then we transfer them to our breeding ponds. Jacob, so much problem. Java is sorry. Woya. Desert. Huh? Desert. Woya. Around. You said you have like 6,000 in there. Yeah. All the 6,000 they come and eat from here. Yes. What? So long as when we are feeding, this is the way how we do it. You don't feed in one position like here. You feed it here, you feed it here, and you feed this side. Like that. But you don't need to go all around the pool. So that one is helping not damage fish to damage in their cells. When you just feed the feed in one position like this, fish will come and fight Yeah, right there. when they want to eat food. So what we did, we just spread the So the different Side. size. this side, here, So each can get this side, without fight. without fight. Because the moment when they fight, they are damaging themselves. Kill and each after other. you get the mortality. And that one which is very bad. And to control is really easy just for you to feed. But when you feed, not to feed in one position. You feed it here, you feed on a middle, then you feed your side. Then you feed your side, middle, and this side. So that every fish is healthy, every fish will get food. So those ones eat that full bucket. Yeah. So every time you come here, you need to bring a full bucket. So now for this one, for our future breed stock, for them we give enough feed so that every fish can eat and get survives. That is why now this one I'm going to give all these buckets.
The more they eat, the bigger they become. Yeah. Because now our plan, we want to change our brood stocks. So this is our future brood stock. So we're supposed to feed them faster so that they can grow faster. Then we transfer them to our breeding ponds. Jacob, so much problem. Yeah, very sorry. Where? Jason. Huh? Jason. Where? Around. Yeah. This one we're going to separate it. We sort them, males and females. They are not separated yet. So you have to separate them later. Yeah. Then we turn back. Why the reason separate? Okay, we just only need to remove that small size. We take it off to the other side. Then this one for the same size.